اذكر كلمة اخيرة يذكرها الضيف. اذا انت الكلمة الاخيرة الان سبقت، فنرجع الى السؤال الاخير وذكر الغربه. الان انت غريب وفي بلاد استراليا، بلاد نائية بعيدة جدا، هل ذكرت الغربة بقصائدك؟ والله يعني الغربة هي كتبتني، مو انا كتبت. هاي قصيدة. بس عندي مقطوعة احب اسمعها لكم يعني على السريع. يقول: يا ألف عيد النثر دمعة على شف غربتي، ويا ألف ضحكة انتشت وامتزجت بدمعتي، ويا ألف صورة فرح متلونة بحسرتي، ويا ألف جد من تخت وبول طريق تزل خاويت ظلي وقلت بلكي يوافق. الله. بس حتى ظل اتضح من نقترب يجفل. الله الله. يا عراق ايش كثر لو تدري حالي صعب، ملت دروب وجزع من سفر عمر الدرب. ألو. وانا حمام الصبح فرهد صبح على الغرب، وكل عيد اقول وصلت يا عيد يم ديرتي، يا الف عيد النثر دمعة على جف غربتي. الله الله الله. طبعا اود انا الان ذكرنا احنا الغربة، ذكرت انا في البداية بوجودك قصيدة، مقطع من قصيدة للأم، وكذلك نذكر في الختام.